ناظرین، میں ہاں تہاݙی ہوسٹ کائنات ملک تے تساں ݙیہدے پئے ہو سوجھل سویل پروگرام۔ میرے نال موجود ہن اور ڄام پور دے جیڑھے لوگ ہن اور راجن پور دے لوگ ہن، یقیناً انہاں کوں ݙیکھ تے جیڑھے کھلدے ٻیٹھے ہوسن اور خوش تھیندے ٻیٹھے ہوسن۔ جناب، میرے نال عشرت عباس خان درانی ایڈووکیٹ صاحب ٻیٹھے ہن۔ اڄ انہاں کوں اساں اتھے مدعو کیتے سے اور انہاں کوں حال حوال پچھسوں قانون دے حوالے نال، خواتین دے جیڑھے مسائل ہن قانونی ہوں حوالے نال۔ تے زیادہ میں تہاݙے درمیان تے عشرت درانی صاحب دے درمیان حائل نمی تھیندی پئی۔ تے السلام علیکم سر جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے تہاݙے؟ دعا الحمدللہ، شکر۔ ٹھیک ہے۔ اللہ پاک دا کرم۔ اڄ سویرے سویرے تہاکوں کورٹ کوں ونڄݨ کوں پہلے تہاکوں جیڑھا اتھاں آوݨا پئے ڳئے۔ ساݙی خوش قسمتی ہے کہ ساکوں تساں اپݨے پروگرام مدعو کیتے۔ تے سر جی، کیونکہ خواتین دے حوالے، کیونکہ تساں ماشاءاللہ وکیل ہو۔ جی، جی۔ تے ہک ٻہوں عرصے کوں پریکٹس کریندے کھڑو۔ جی سر۔ تے ایں حوالے نال سارا تھوڑا جیہا ݙسیسو کہ خواتین دے زیادہ تہاݙے کول کیسز آندے ہن یا کیڑھی قسم دے کیسز آندے ہن تہاݙے کول؟ جی سر، میرے کول جیڑھا نا سب کولے زیادہ فیملی کیسز ہن خواتین دے۔ اوندے بعد جیڑھا نا اپݨا کرمنل کیسز، فوجداری۔ ٹھیک۔ جی۔ خواتین دے جیویں کیسز آندے پئے، فیملی کیسز، یعنی زیادہ تر کیڑھی قسم دے کیس ہوندے؟ زیادہ تر خواتین دے مسائل ہن کہ انہاں کوں، شادی شدہ ہن، انہاں دے گھروں یا اپݨے گھر والے طرفوں، خاوند دی طرفوں جیڑھا نا خرچ نہ، نفقہ نہیں ملدا۔ اور اوندے بعد کتھائیں انہاں دی آپس وچ میاں بیوی دی جیڑھا نا کوئی اچھی یا کائنی ہوندی۔ اوندے بعد انہیں لڑائی جھگڑے ہوندن تے انہاں دے طلاق تک نوبتاں آندن۔ جیڑھے مضبوط خاندان ہن، او تے انہیں معاملات کوں سیٹل کر گھندن، انہیں کوں عدالت نہیں پہنچݨ ݙیندے۔ لیکن جیڑھے انہاں دے بیک گراؤنڈ جیڑھا خاندانیں دا کوئی اتنا مضبوط نہیں ہوندا، پنچایتی انہیں سسٹم بزرگاں دے، معززین دے فیصلے دا نہیں ہوندا، انہیں پچھے جیڑھا ہے او بیچارے عدالتیں دا رخ کریندن۔ اچھا، مضبوط بیک گراؤنڈ the مقصد، مطلب معاشی تساں پرابلم the ڳالھ کریندے پئے ہو، معاشی حیثیت دی ڳالھ کریندے پئے ہو یا برادری دے حوالے نال؟ برادری دے حوالے نال۔ اے سسٹم تھوڑا تھوڑا ہݨ کمزور تھیندا ویندے۔ پہلے اے معاملات جیڑھے نا میاں بیوی دے، اے خاندانی، اے سارے اتھاں سالو انہاں دے بزرگ کر گھندے ہن۔ ہݨ اتنا جیڑھا نا کوئی افراتفری دا دور آندا ویندے، ہر کوئی اتنا بزی تھی ویندا، کہیں کلے ٻئے واسطے ٹائم ہی کوئی نہیں۔ تے ول او وی جیڑھے پنچایتی طور تے وی بعض اوقات فیصلے اتنا اچھے نہیں ہوندے کہ خواتین کوں پروٹیکشن اوندے وچ پوری نہیں ملدی، جیڑھی انہاں کوں پروٹیکشن قانون ݙیندے، عدالتاں ݙیندن، او انہاں کوں اݙوں نہیں ملدی۔ انہاں کوں مجبوراً بھیݙ ٻکری وانگر، اڄ وی بھیݙ ٻکری انہاں کوں سمجھا ویندے۔ اگر اتنے عرصے کلے خاوند کوں خرچہ نہیں ݙتا ٻچے دا اپݨا، یا اوندے نال جیڑھی کمٹمنٹ کیتی حق مہر دی، او اونکوں نہیں ݙتی، تے ول وی والدین زبردستی آہدن توں ایندے نال ونڄ، گھر ایندے آباد تھی۔ او چے جائے کہ او پچھلا خرچہ ہی نہیں ݙتا، اڳوں واسطے ہی کوئی پابند کوئی نہیں تھیا۔ اے ولا چھوٹے چھوٹے مسائل اڳوں تے ودھ کے پچھے اے نوبت آندی کہ عدالتیں تک انہاں کوں آوݨا پوندے۔ او ول خاوند اونویں کٹ مار کریندے۔ ول اوں تشدد کلے پریشان تھی کے دوبارہ ولا عدالتیں آندن۔ ٻچے دا اپݨا ناں نفقہ جیڑھا ہے خرچہ، اوندا دعویٰ کریندن۔ اگر معاملات انہاں دے ایں سطح تے پہنچ ونڄن، کوئی سیٹلمنٹ نہ تھی سڳے، تے پچھے خاتون تنگ تھی کے پچھے جیڑھا نا، ݙٹھن سے چھی چھی ٻچیاں دی ماں وی جیڑھا ہے طلاق گھندی پئی ہوندی ہے۔ 60 60 سال دی عمر دی خواتین وی ایہو جیہاں ݙٹھن سے اپݨے خاوند کلے تنگ آ کے رویے کلے طلاق تے مجبور۔ کافی خواتین ہیں، جیسے ساݙے اپݨے ہک محلے وچ خاتون ہے، انہاں ناں گھنݨ مناسب کوئی نہیں۔ اوندا اپݨا خاوند درزی دا کم کریندا، محنت مزدوری کریندا۔ پہلے سعودی رہ ڳئے، اوں کلے کوئی اوں ٹائم جیڑھا نا کافی وسائل ہن پئے۔ او شروع شادی تھئی ہے تے او اپݨے بیوی ٻچے دے خرچ کریندے رہ ڳئے۔ اوندے بعد او ذرا معاشی طور تے کمزور تھئے، اوں درزی دا کم پہلے او ڄاݨدا۔ اوں دکان لئی وی ہے، گو جو انہیں ٻچے دا خرچہ، اوندی بیوی دا اچھا خرچہ اوندے وچوں نکلدا، لیکن او خاتون کوئی بلا وجہ جھڳڑے جھیڑے دے یہ بڑھا کے اوکوں گھر والے ولا آمادہ کریندے ہن کہ توں ونڄ آباد تھی۔ او جیڑھا نا ہݨ او نہ اپݨے والدین دی منیندی ہے، او عدالت دعویٰ کیتا ہویا ہے، خاوند دے خلاف ڈگری کرائی ہوئی ہے۔ اوکوں میں ہی آکھے، بی بی تساں آباد تھی ونڄو انہاں دے گھر۔ گو میں انہاں دا کونسل کوئی نہ ہم، ݙوجھا جیڑھا ہے نا متاثرہ فریق، خاوند، او میرے کلے آیا۔ او بیچارہ اوندے پیریں تے، مطلب نک رگڑے، اوں معافیاں منگن، او کوئی قصور ہے یا کائنی، ٻچے وݙے تھیندے پئن، بیٹیاں ہن ولا۔ مہربانی کرو آباد تھی، لیکن او خاتون ایویں انا دا مسئلہ بݨایا ہویا ہے۔ کوئی 5، 6 سال کلے آباد ہی کائنی، کوئی او 3.5 لکھ، 4 لکھ، اوں غریب کلے تے کائنی۔ او پچھلا ڈگری کرایا ہویا تے اوندے وارنٹ گرفتاری جاری کرایا۔ جیڑھا نا سرائیکی وسیب وچ خصوصاً، ٻئے پاسے تاں کائنی میں ݙٹھے، جی۔ سݨیا وی ہے۔ صرف جیڑھا اساں ضلع راجن پور آکھوں یا ڈیرہ ڈویژن آکھوں، ہیندے وچ جیڑھا نا اتھاں دھی والے جیڑھا نا لکھ پڑھ کرویندے۔ جی، جی۔ ٹھیک ہے، لکھ پڑھ جیڑھا نا تساں اوندی جیڑھی جے مرد نال اپݨی دھی دی شادی کریندے پئے ہو، اوندی حیثیت کوں ودھ کے اتھاں لکھ پڑھ ہوندے کہ جیڑھا 5 لکھ روپیہ اگر تساں ݙوجھی شادی کریسو، طلاق دی صورت تے تساں اگر ݙیسو تاں اوندی مطلب تساں کوں اتنا لکھ روپیہ ݙیوݨا پوسی، والے، صحیح، تولے زیور ہے، اتنا مکان ہے۔ کیا تساں آہدو کہ جیڑھی شرائط وچ انہاں کوں پابند کیتا ویندے، ناجائز شرائط میں آکھساں کہ کیا اے کہیں دی کوئی قانونی حیثیت ہے میں بھی اگر توں ݙوجھی شادی کریسیں یا طلاق ݙیسیں تے، جی، جناب توں جیڑھا نا اتنا ہرجانہ ادا کریسیں، ہیندی لیگلی قانونی حیثیت کیا ہے قانون وچ؟ جی ہاں، اے جیڑھا سارا پرت نکاح ہوندے نا، ایندے ہوندن ݙو پیج، اونویں تے ہکو ہے نا۔ جی ہاں۔ ایندے سینٹر جیڑھا ہے لائن ہے، ہک کالم جیڑھا ہے نا، 1 کلے گھن کے تے غالباً 12، 13 تک جیڑھا ہے حق مہر والے، اے پہلے ایندے آندن، پیج تے آندن، یعنی کہ رائٹ ہینڈ تے، سڄے ہتھ تے۔ ݙوجھا کھٻے ہتھ تے جیڑھا ہے، او شرائط ہن، باقی تے انہیں گواہیں دے دستخط وغیرہ ہن۔ او جیڑھا ہے، انہیں جیڑھا بیسکلی جیڑھا فیملی کورٹ دے متعلقہ ہے، یا جنہیں کوں جیڑھا نا عدالتاں پریویلیج ݙیندن، ترجیح ݙیندن، او صرف ایں جیڑھا نا اے سڄے ہتھ والے کوں۔ سڄے ہتھ۔ ایندے وچ جیڑھا نا اوندا نان نفقہ، اوندا خاص طور تے حق مہر، موقع تے کتنا ݙتا ڳئے، اڳوں کتنا ہے، عند الطلب۔ اور عند الطلب جیڑھا ہے نا، او اگر او موقع تے نہیں ݙیندا پیا، اے تساں صحیح فرمایا، کافی لوگ ایہو جئے کوئی ناجائز ناحق لکھوا گھندن۔ فرض کیتا اوندی اوقات کوئی نہیں تے او آہدن عند الطلب جیڑھا ہے ایندا 10 لکھ لکھو۔ او عند الطلب ہے، او تے پروٹیکشن ہے خاتون دی، اونکوں کہیں ٹائم we ملسی۔ ݙوجھا جیڑھا او معجل ہے، او ہوندے حق مہر ہوں ویلے جیڑھا رخصتی دے ٹائم جیلے خاتون جیڑھا نا اپݨے خاوند دے گھر ویندی ہے، بلکہ نکاح جیلے تھیندا پیا ہوندے، ہوں ویلے قاضی صاحب آہدن کہ اے بیٹا فوری طور تے انہاں کوں ݙے ݙیو۔ او خطبہ پڑھݨ کلے پہلے وی او جیڑھا نا اپݨا منکوحہ دے حوالے، جی ہاں، او جتنا ہوندے 500، 1000، 2000، نہیں آ رہی ہݨ لکھیں تک۔ عند الطلب وچ بلیک میلنگ کوئی کریندن۔ اے خاص طور تے جیڑھا نا لڑکی دے والدین کجھ لوگ، باقی جیڑھا نا، لیکن انہیں دی وی جیڑھا نا کوشش، انہیں دی نیت اے ہوندی ہے کہ ساݙی ٻچی جیڑھا نا انہیں گھر آباد رہ ونڄے، او دباؤ وچ رہ کے پروٹیکشن واسطے۔ پروٹیکشن ہوندی ہے، لیکن جی ہاں، اچھا، تہاݙی ݙوجھی ڳالھ دا جواب، جیڑھا میں آہدا پیاں کھٻے سائیڈ تے جیڑھا پرت دے اتے جیڑھے اندراجات ہوندن، او ہوندن ایہے کہ بھلی کوئی دیگر شرائط کیا ہن، او اساݙی تسلی واسطے لوگ لکھویندن، سارے لوگ، کہ اگر ݙوجھی شادی کریسی تے اتنا لکھ ݙیسی، اگر اے جیڑھا ہے نا، جی ہاں، اگر اے طلاق ݙیسی تے طلاق 5 لکھ لیسی، 10 ݙیسی۔ انہیں چیزیں دی جیڑھا ہے نا، انہیں شرائط دی کوئی وی جیڑھا ہے نا قانونی اہمیت کوئی نہیں۔ قانونی اہمیت کیا ہے؟ بالکل کوئی نہیں۔ اے صرف ساݙی تسلی واسطے ہوندے، ادروائز جیڑھا ہے نا کوئی مرد اپݨی گھر والی کوں کہیں ویلے وی طلاق ݙے سڳدے۔ اچھا۔ لیکن اے ہے کہ اپݨے او جیڑھے حق مہر ہے اوندا پابند ہے۔ ایں شرائط دا بالکل کوئی نہیں کہ اگر او طلاق ݙیسی تے 5 لکھ ݙیسی، 10 لکھ ݙیسی۔ قانونی حیثیت بالکل کائنی۔ بالکل کوئی نہیں سر۔ پروٹیکشن ہوندی ہے یا پلے ہوندے تے اساں آہدوں کہ دباؤ واسطے۔ خلق خدا دی خدمت کریندے پئے ہن حضور۔ ولا تہاکوں پتہ ہے کہ این جی اوز دے جیڑھے سماجی خوبصورت ہن اور سماجی حوالے نال وی اے جیڑھے نا ہمیشہ اڳوں اڳوں ہوندن۔ تے جناب، شکریہ، شکریہ تہاݙا ہک دفعہ ولا تساں آوݨ دا۔ مہربانی۔ ناظرین، انشاءاللہ ولا نویں پروگرام وچ ول نویں مہمان دے نال ولا حاضر تھیسوں۔ ہوں ویلے تک ݙیسو اجازت۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔